والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وأجنت الياء للغائب أي لجنس الشخص المذكر الغائب أي لغير جنس المتكلم المخاطب لشخص حادث. يضرب ولا من له يذهب ليشمل الحاضر الذي ليس بمتكلم ولا مخاطب سواء كان ذلك واحدا أو اثنين أو جماعة إلا أنه جنس تقدر الزانو جنس المتكلم إنه مخاطب على دل سنر مننا نناغرونا إننا منناغرو አይነት ካላደለ እዚሁም ያለው ሰውዬ ስለሱ ብንናገርኛ ጋይብ ይባላል። አሁን የተፈለገው ተናጋሪም ይሁን የሚያናገሩት አለመሆን ነው። ያ ከሆነ ምን ገባ ከኛ የራቀው ማጠገባችን ያለው አሁን ስላንተ ዝም ብዬ ዘሃበ አሁን የዝሃቡ ያኩብ እናገር መሰለን የቀረው ያኩብ ስላራቀው አይሆንም አይባልም። የተፈለገው متكلم ወይ مخاطب አለመሆን ነው። ያ ከሆነ ምን ገባልን ليش من الحاضر الذي ليس متكلم ولا مخاطب سواء كان ذلك واحدا أو اثنين أو جماعة يعني يدرساني مثلا يطالعاني ياكو راهن زي يلاچو غيب هنا تشوفال ማለት ነው غيبው የተፈለገው عدم الحضور አይደለም ግልጽ ነው ወይ ተከሉምና ኺጣብ አለመኖር ነው إلا أنه عدل عن هذا الأصل في الغائب والغائبتين لما عرفت مرحبا لأن الياء من وسط الفم والغائب هو الذي يكون في الكلام الجاري بين المتكلم والمخاطب غائب እኮ መሐከል ላይ ያለው ንግግር ላይ እኔ አሁን ስለ አንድ አካል ብናገር ለእናንተ በእናንተ መሐከል እኮ ነው አሁን ስለሱ ጉዳይ ተነሳያለሁ መቼም ነገሩ ያው ማስጠጋት ነው ወሰጥ እንደሆነ ተብሎ ያውም ደግሞ መስጠት ይፈهم ነው የሚሆነው ያለውን ብትሉ የሚወስድ ከላም የሚወጣው የሚወስድ ፈም ነው የሚወጣው ናም አሁን ትርጉሙና ሐርፉ እንደመሳሰል ማለት ነው ይሄ እኮ ተናሶ ፈለጋ ነው ግን እንደዚህ አይነት ታቢር ላይ ዑለማዎች ማለት ምንድነው ከአረቦች ተሰምቷል ቢባል ነው ምን ፋይዳ ከዚህ በኋላ ለእያንዳንዱ እኮ ሙናሰባ እየፈለግን ነው እየተቸገርን ነው አሁን ያኡ ለጋይብ የተደረገው ጋይብ በይነ ሙኻጢብ ወሙተከሊም መሐከል ላይ ስለሚሆን ስለ ጋይብ የሚነገረው እኮ በሙተከሊም ላይ ሙኻጢብ መሐከል ነው ያኡ ደግሞ ወስጥ ፈም ነው የሚወጣው ሐቅ ነው መخرج ያ ወሰጥ الفم ነው ይሄን ደግሞ ለማወቅ ከፈለግን ስኩን አድርገን መናገር ነው ያን ሐርፍ وأجنت النون للمتكلم إذا كان معه غيره مطلقا غير ያለው የካነ خبر ነው مع ያለው ስሟ ነው غير ያለው ስሟ ነው مع ያለው خبر ነው مقدم وأجنت النون للمتكلم إذا كان معه غيره مطلقا لتأيينها أي النون لذلك للمتكلم معه غيره في الماضي نحن نصبنا أيه ماضي ላይ النون متعين ለዚህ ተብሎ ሙዳሪዑም ላይ ሆነ ማዲ ላይ እኮ ነሰርና ተላልኩ ሌላ ጋር ከሆንኩ ሙዳሪ ላይ ከሆነ ወይ ሙአዚም ነው ወይ ሌላ ሰው አለ ምን ተላልኩ ነዝሃቡ እናድርሱ ደረስና ግዴታ ነው ማዲው ላይ ኑን መሆኑ فأتبع المضارع الماضي يهود فأتبع المضارع الماضي في ذلك وفيه ما جنيته وقيل زيدت النون في المتكلم مع غيره لأنه أي شأن لم يكن من حروف العلة شيء كحرف العلة እዚህ ቦታ ለመጨመር የተረፈልን ነገር የለም ኑን ደግሞ ቅርብ ነው ከሐሩፍ العلة አይሁን አሁን መጨመር ያለበት ከሐሩፍ العلة ነበር ከሐሩፍ العلة አንድም አላገኘንም ከሐሩፍ العلة አንድም ሳናገኝ ስንቀር ምን እናርግ ሐርፍ العلة ጋር ትንሽ የሚጠጋጋ ሐርፍ እንፈልግ ማንን አገኘን ኑንን وهو أي النون قريب في حروف الإلة في خروجها من حروف الإلة قريب إنه بمخرجه كم دين عن هواء خيشوم اللي بتوقعه قلنا لكم نون لا يدين وهو أكثر أنفي وقيل أجنت النون له لموقت بينه وبين نحن على قياس ما قيل في تعيين الأنف للمتكلم وحده عالفنه ولذلك لم يذكره عند آله نحن قال إني مسلسلناه
وفتحت هذه الحروف أي حروف المضارعة في جميع الأبواب للخفة إلا في أبواب الرباعي أي الرباعي كان وهو الرباعي فعلل وملحقاته وفاعل وأفعال وفعال بتشديد العين فإنها مضمومة فيهن لأن من جملتها الياء والكثرة عليهم مستكرهون فهم الباقي عليه وفي الفتح التباس لما سنذكره بالوال بعدك عليه فتح خفيف نو ضم ثقيل ነው የቃላት ብዛት እንደሞስናይ ሩባዒ ጥቂት ነው ከሱ ውጭ ያለ ሱላሲ የሚሆን ሱዳሲ ኹማሲ ብዙ ነው አየሁት ለብዙ ቀላልን ለጥቂት ከባድን ሰጠን ተዓዱል አገኘን ማለት ነው ተዓዱል አገኘን وضمها من أصلها الرباعي مثل وجوب أجاب الداء كنو وما سواه فيه منه تفتتح ولا تبل أقل وزن أمر جحنا يلو بالملحو ثلاثي هنا خماسي هنا لا مباري لنا جن ما درو بعيك هنا مدواري ولا حرف المدوار أدم يترجع أجاب يجيب دحرج يدحرج أكرم يكرم هذا من له جن ثلاثي كهون سذهب يذهبوا خماسي هنا انطلق ينطلقوا أو ثلاثي استخرج يستخرج يهك الله سلهنا أنت يبقى كذه الليال كذا ملحقات تتم قالنا قاتل يقاتل من فلقوا مادي وعرفتهن وضمها من أصلها الرباعين مادي رباعيك هنا مضارع لا يحرف انتنو الدرجال لأن من جملتها الياء والكسرة عليها قتلوا مستكرهون اكو كحرف إلا كحرف المضارع عندنا مندنو ياء نو بس لا كسر بالدرج أدين كسر بالدرج ياء لا كسر كمستنتنو مستكرهن يتألف أيالنا انتنا الله رباعي ላይ ነው እንጂ አሁን ሱላሲ ላይ ይድሪቡ አለ ዶረበ ይድሪቡ ኒድሪቡ ቲድሪቡ ስላለ ይሄ አለ አላሳለፍንም ወይ ይሄንን እዚህም ይመጣል እንትን ላይ ማሳለፍናል እንጂ እዚህ ላይ ሰለፈናል እዚህም لأن هذه الأربعة رباعية والرباعي فرع للثلاثي في الاحتياج أيوة وقوله وضم أيضا فرع الفتح يأسي هون كبدا الملوك والضم أيضا فرع للفتح فرع الفتح نوكو في الخفة فناسب في الخفة فناسب الضم الرباعي من حيث الفرعية فأعطي له ليدل على ما قدرناه من قولنا فإنها مضمومة فيهن بلاد وقيل إنما ضمت هذه الحروف في الرباعي لقلة استعمالهم أي الأبواب الأربعة وفي استعمال الثلاثي فاختص الضم بالأقل استعمالا والفتح بالأكثر استعمالا تعادلا بينهما هنا تعادلا بينهما أهون هي بعد المكفل مالنا عندي متأتنوا واعلم أن هذين الوجهين للترجيح بعد الوقوع وأما وجه عدم كون قبيلتين على حركة واحدة في الأصل أعني الفتح فهو أنه لو فتح في مثل يكرم وكيل يكرم يلتبس بالمضارع الثلاثي ثم حمل عليه كل ما كان ماضيه الأربعة أحرف ولم يؤكد إذ في العكس يلزم الالتباس ولو في سورة بخلاف العكس فإنه لا التبس فيه أثر لا التباس فيه أثر يعني كنت لا يجون مرحبا وأما وجعله أعني فهو أنه لو فتح بمثل يكرم وكيل يكرم يلتبس بمضارع الثلاثي نوكو أهم كارما يكرمونه أكرم يكرمونه الله يتمكو مكانهم يثلاثي مضارع مفتوح ነው ሩባዒ ነው የምናርገው በምን ታውቃለህ يكرم بيلانبو كروم يكرم بيلانبو ግራ ተጋባሉ ፈታከ ሆነ بالتالي የثلاثي ሲሆን كروم يكرم باب الخامس ነው ሩባዒ ደግሞ ሲሆን ያው አክረመ ይክሪሙ ሆነ ይሄ ለልትባስ ለማስወገድ ነው በሚት ተደረገው ይሄ አንድ ምክንያት ነው ወቂል እኮ ነው
ويفتح حروف المضارعة ما ورائهن مما قل استعمالهن لكثرة حروفهن فلو ضمت فيهن يلزم زيادة الثقل هما في جسد أيوة دوما مثلا بالله جديد ولم تكسر للثقل ولما ذكرنا لجملتها الياء والكسرة عليها مستكره ولما ذكرنا يا ليس مستكره بالنار وأما يهرقوا ثم قم يعني مش هو غلط الله انت زلاي هي قبيلتين هذه واما عجموا واما هذه كان قبيلتين هي قبيله اللي